گیشیں تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا رپورٹر عمر ماجد ءَ۔ جی عمر ماجد، چے تفصیلات ءِ حوالہ چے؟ جی بانک، کم ساری ترا پنجگور ءِ دمگ تسپ ایراپ ءَ پولیس ءِ گوشگ ءِ مطابق ءَ یک ایکزیو گاڑی یے کہ آئی تہا سے سلاہ بندیں مردم سوار بیتگاں۔ آ اتکگ ءَ اودا عمیر نامی نوجوانے کہ علاقہ ءِ مردمانی گوشگ ہمیش انت کہ آ بلوچی زبان ءِ گشندہ رسول بخش پنجگوری ءِ چک انت کہ آرا ڈکے دپ فون اتکا و ڈن ءَ لوٹائینگ بوتا و ڈن ءَ درآیگ ءَ گوں آئی سرا تیرگواری کرتا کہ آ ہم موقع ءِ سرا استیں بیران بوتگ۔ چے اے چے وجہ ءَ، مطلب اے جو کوش کنگ بیتا، ایشی کوئی وجہ سبب معلوم بوتا؟ واقعہ نوں تازہ بوتا، تنے وقتی چہ فیملی ءِ نیمگا یا چہ کہول ءِ نیمگا چشیں گپے دیما نیاتکا کہ آیانی مسئلہ چی اے۔ بلے انچو کہ ساری ہم پنجگور ءِ تہا یک دو روچ ءَ ساری ہم یک نوجوانے جنگ بوتگ ءُ تنے وقتی آئی مسئلہ زانگ نہ بوتا۔ و گیشتر ہمیشاں کہ ادا مخلوق ءِ مسئلہ زانگ نہ بنت کہ وجہ چی انت۔ ادا چہ مظاہرہ ذاتی دشمنی نے، بلے سلاہ بندیں مردم کاینت و فائرنگ کناں و ایشی وجہ مخلوق اتن جان باز بیت یا کہ بیران بیت، بلے چشیں تفصیلی دیما آیگ نہ بوتگ کہ ایشی وجہ چی انت۔ جی، باز باز منت وار عمر ماجد تفصیلات دیگ ءِ واستہ۔